المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطلا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطلا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطلا وظاهرا. يا ربنا واعف عنا وانه الذي كان منا. يا ربنا واعف عنا وانه الذي كان منا. يا ربنا واعف عنا وانه الذي كان منا. يا ذا الجلال والإكرام يمتنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. صرف الله نور المسلمين صرف الله شر المؤمنين.
أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم انه لا اله الا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم رضي الله تعالى أن من بيته الطيبين الطاهرين وصحابه الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس
من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لسيدنا الفقيه المقدم الشيخ محمد بن علي بعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا ببعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا الصوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب الراتب الكبير القدم الشهيد الحبيب عبد الله بن علي حداد بعلبي رضي الله عنه ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدنا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة والسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في دياننا وأنفسنا وأهلنا وأصحابنا وأحبابنا وأقربائنا ومن أعاننا ومن أحبنا ومن أطعمنا ومن أوصانا بالدعاء من كل محنة وفتنة وبؤس ومرض وشدة وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم
إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك سترنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك سترنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك سترنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا أيها المحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا أصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. سلام. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر لذي الهدى وأوجب نوره قبل خلق العالم وسماه محمدا وأخرجه في آخر الزمان كما قدر وأبدا وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه خجل قمرا وفرقدا ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب ابراهيم عليه السلام حين القي في النار فعاد وصار لهبها مخمدا ورأته امه امنا رضي الله عنها حين حملت به ملائكه السماء مددا ودخل عليه الانبياء يقولون لها اذا وضعت شمسا فنحن الهدى فسميه محمدا. قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت مربي ليدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام ب1000 عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في قلبه فأهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الصلاة بالكلمة الفاخرة إلى الأرحام السكينة الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على سفاح قط. اللهم صل وسلم وبارك عليه. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. أنت
تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي أنت أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبطحي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي ارتكبت على الخطا غير حصر وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي لا إله إلا الله إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتاب يا سيدي خير النبي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إلا يا سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق الخلائق لظهار لصفات الإلهية الأزلية الأبدية الباقية السرمدية التي كانت في خير الخفاء فأعظم بها القدرة والإرادة والرحمانية بسائر أنواعها فهو الأزلي قبل سوابق القدم والأبدي بعد لواحق العدم بل الأول الذي لا سابقية لغيره والآخر الذي لا لاحقية لمن سواه والظاهر الذي كل شيء يشهد عليه والباطن الذي تعد الأفكار في إدراك كل ذاته الذي ليس كمثله شيء وهو السميع البصير وهو الذي جعل من الخلائق من يعرفونه ويوحدونه ويوقرونه ويبتلونه بالله عليه وعرفا بما لديه ومن معهم باستعداداتهم وتهيئاتهم وفي على طبقاتهم الأنبياء والمرسلين وفضل بعضهم على بعض ورفع بعضهم درجات وهم الخلفاء في أرضه والأمراء في تنفيذ أمره فبهم يتقلبون في كل مقدور إلى يوم البعث والنشور فمن أشرفهم وأولهم وجودا وآخرهم شهودا سيد الكائنات ورفيع الدرجات سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وهو خاتم نبي كما أفسح به الآيات والذكر الحكيم وبعد انتقاله إلى الرفيق الأعلى يدبر أمور العلي علماء أمته جيل بعد جيل إلى أن ينفخ إسرافيل عليه السلام كما قال صلى الله عليه وسلم علماء أمتي كأنبياء بني إسرائيل فمنهم من هو كالشمس في ربيع النهار ومنهم دونهم كالبذور والأنجم والشهب الثواقب ولا يخلو زمان إلا وفيه من يقوم بأمور الأمة من المصطفين الأخيار وإن كانوا متفاوتين في مراتب الأبرار وهم أصفياء الله وأولياءه الذين اختارهم وتوكلوا والزهد والرضا بمقدور ربهم وخاضوا في ميادين الخلوات واجتازوا بهم مفاز بإذن الحلقات فكشفوا بحقائق الأشياء مع دقائقها ورفعوا حظوظ نفوسهم وراء ظهورهم الذين ليس لهم من خوف ولا حزن
كما قال تعالى: إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وهم في خلوات العناية راكبون وفي ظلال الكرامة متنعمون. فمن زمرة الأولياء المشهورين والعلماء العارفين الولي الكامل العالم الفاضل مولانا بإمام ويمسلم المرحوم المنوري نبر الله مقتله وزاده شرفا وفضلا لديه. رضي الله عن الوالي بالنماء قوي العالي. رضي الله عن الوالي رضي الله عن الوالي والنماء أنا الحمد لله الجزيل اللطية على ما لنا أولاه من فيض نعمتي. لقد أوجد الله الخلائق كلها لإظهار ما قد كان في قعر غيبتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وقد كرم الرحمن أبناء آدم بأسنى مقامات وأرفع رتبتي. وخير منهم أنبياء ثم مرسلا وفضل بعضا بالمزايا ورفعتي. صلاة وتسليم وأزكى تحيتي وكانوا بأرض الله خلفاء ربها. وقد كان طه خاتما للنبوة بمبعاثه قد تم أمر النبوة وأكمل دين الله مرضي ملتي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وبعد وفاة المصطفى قام أمرها بأصحابه والتابعين العزة. كذاك إلى يوم القيامة شأنها يدور بعلماء وأهل الولاية. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. فمنهم ولي عارف شاع فضله يسمى بكل ماح كويا بشهرته. سبيل لكل ماح مولى الفناء ببلدة مدرور سبيل الأجلة. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. عليه من الله الكريم تحية وفضل ورضوان على كل حالة. وصلي على طه
وآله وصحبه وسلم عليهم كل حين ولحظة صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وكان الشيخ منذ صغر سنه مواظبا على الآداب والسنن ومراعيا كل حقوق ووظائف، وإذا حصل شيئا كان يعمل به كما هو دأب الصالحين الذي يريد التقرب إلى الله تعالى، وكان يحب الخلوة والوحدة والعزلة ويتعجب كل من يعرفه في فهمه الثاقب وعقله الكامل، وكان محبوبا لدى المشايخ والأساتذة والأحباء والشركاء وغيرهم بسبب سيرته الحسنة وسيرته الطيبة، وكان يعيش بالقناعة والصبر الجميل، ويقال إنه لم يستعمل البساط في متعلمه قط، وكان عادته سهر الليالي بالأوراد والأذكار والقيام، وكان حميد سلسله مختار ملازما للصيام، وكان يشمر في العبادة أي تشمير أولياؤه إلا المتقون، وكان واعدا جيدا ذاكرا ساكرا شاكرا ليلا ونهارا، وكان يتكلم بالفصاحة والبلاغة، وكان يشافي كل بالبشاشة وطلاقة الوجه، وكان يكسر الزيارة لمقابر الصالحين ومشاهد الأولياء المقربين، وكما هو عادة الأبرار والأخيار وعادات سادات العادات. رضي الله عن الوالي شيخ سيم العالي، رضي الله عن الوالي شيخ سيم العالي، رضي الله عن الوالي شيخ سيم العالي. سبحان خالقنا البارئ لكل ورى، ثم الصلاة على المختار من مضى، والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنقى ساداتنا الكبرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. شاءت مناقب مولانا أبي بكر بين الخلائق طورا كان مشتهرا، كم من كرامات حق منه قد ظهرت، كمعجزات نبي بيننا شهرا. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. وكل ذلك من فيض الإله له، فعال كل أمور شاء مقتدرا. يا ربنا واعف عن قراء مولده والمتعمين ومن لسمعه حضرا. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سل مقاصدنا واشف السقام لنا، وعافنا وقنا الأسواء والضررا. وارحم مشايخنا ولوالدينا ومن يحبنا وكذا الأهلين والعترا. صلى الإله على طه النبي وآل والصحابة ما بدر السماء سرى. مولاي
صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. نادية الصلاة. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب حسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الروائب وحسن الخواتم ويستسقى الغرام بوجهه الكريم على آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم.
صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. الله أكبر أشهد أن لا أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول حي على الصلاة حي على حي على حي الله أكبر صلى الله على سيدنا محمد
صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد عليه وسلم صلى الله
سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه
وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم صلى الإله على محمد
والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد والآل كلهم وسلم صلى الإله على محمد
محمد والآل كلهم وسلم صلى الإله على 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 محمد والآل كلهم وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله. عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا نبي الله. عليك يا صفي الله. الصلاة والسلام عليك يا صفي الله. عليك يا من اختاره الله. الصلاة والسلام عليك يا من اختاره الله. يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا من أرسله الله. عليك يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا من شرفه الله. يا من كرمه الله. الصلاة والسلام عليك يا من كرمه الله. عليك يا من نظمه الله. الصلاة والسلام عليك يا من عظمه الله. عليك يا من زينه الله. الصلاة والسلام عليك يا من زينه الله. يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا خير خلق الله. عليك يا إمام المتقين. الصلاة والسلام عليك يا إمام المتقين. يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. يا رسول رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول رب العالمين. ഒവ്വാനികളുടെ പുതുപ്പാണി പയോണ ചിറ്റക്കാട്ടിൽ വീട്ടിൽ ഷമീർ എന്നൊരു പാവപ്പെട്ട സഹോദരൻ ഒരു അപകടത്തിൽ സംഭവിച്ച പരിക്കിടാനും ജോലിക്കൊന്നും പോകാനും കുടുംബം നിർത്താനും സാധിക്കാത്ത അവസ്ഥയിലാണ്. ഭാര്യയും 2 കുട്ടികളുമുള്ള ഇദ്ദേഹത്തിന് സ്വന്തമായി ഒരു വീട് നിർമ്മിക്കേണ്ട ആവശ്യത്തിലേക്ക് കഴിയുന്ന സഹായങ്ങൾ നമ്മളൊക്കെ ചെയ്തു കൊടുക്കുക, പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلكم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم للشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين
وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعموا لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل وفاكهون هم أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين فأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق
ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ബഹുമാനികളെയും ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകം പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ എത്തിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു തആല അവരുടെയും നമ്മുടെയും എല്ലാ ഹലാലായ പ്രവാചകരും മനസ്സിലാക്കി തരുമാറാവട്ടെ. ബുദ്ധിമുട്ടുകളും പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല തീർക്കുകയും രോഗങ്ങളൊക്കെ അല്ലാഹു ശരിയാക്കി തരികയും ചെയ്യുമാറാവട്ടെ. ഇന്നത്തെ സലാത്തിലേക്ക് പായസം തന്നത് ഒരു ബിസിനസ്സിൽ വളർച്ചയും തടസ്സങ്ങൾ നീങ്ങാനും അല്ലാഹു മനസ്സിലാക്കാൻ വേണ്ടിയാണ്. അല്ലാഹു തആല അവരുടെ ബിസിനസ്സിലൊന്നും നമ്മുടെ ബിസിനസ്സിലൊക്കെ ഉയർച്ചയും വളർച്ചയും പ്രദാനം ചെയ്ത് മാറാവട്ടെ. പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ അല്ലാഹു തആല തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. നമ്മുടെ ഇവിടുത്തെ ഒരു ജീവനക്കാരൻ ഒരു കഴിഞ്ഞ ദിവസം കാന്റീൻ ജീവനക്കാരനായിരുന്ന അബ്ദുള്ള മരണപ്പെട്ടു പോയി. വളരെ പാവപ്പെട്ട മനുഷ്യനായിരുന്നു. അല്ലാഹു തആല അദ്ദേഹത്തിൻ്റെ ഖബറിലും സ്വർഗ്ഗീയതയിൽ കൊടുക്കുമാറാവട്ടെ. മറ്റൊരു ജീവനക്കാരൻ സുഖല്ലാതെ അല്ലാഹു തആല അദ്ദേഹത്തിന് ആഴ്ചയിലും കാമിലുമായ ശിഫ പ്രദാനം ചെയ്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. കുടുംബം പ്രയാസത്തിലായതുകൊണ്ട് ഫാത്തിമ കെയൻ എന്ന് പറയുന്ന ഒരു പാവപ്പെട്ട സഹോദരി പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. മക്കളുടെ ആണ്ട് ദിവസമാണ് പ്രത്യേകം ദുആ ചെയ്ത് നമ്മുടെ കൊടുക്കുമാറാവട്ടെ. റംഷിദ ശ്വാസത്തിൻ്റെ പ്രയാസമാണ്. അല്ലാഹു ശിഫയെ കൊടുക്കുമാറാവട്ടെ. ചെറിയ കുട്ടിയാണ്, 3.5 വയസ്സുമ്പോൾ അല്ലാഹു ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ തീർത്ത് പൂർണ്ണ ആഫിയത്ത് പ്രദാനം ചെയ്ത് കൊടുക്കുമാറാവട്ടെ. കാലത്തുക്കാൻ മരണപ്പെട്ടുപോയിട്ടുണ്ട് ദുആ ചെയ്തിരുന്നു. അല്ലാഹു തആല അവരെയും മാറാവട്ടെ. തലശ്ശേരിയിൽ നിന്ന് ഒരു പാവപ്പെട്ട സഹോദരിക്ക് ഒരു കണ്ണിൻ്റെ കാഴ്ച പൂർണ്ണമായി നഷ്ടപ്പെട്ടു പോകാൻ കഴിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു തആല ബുദ്ധിമുട്ടുകളൊക്കെ തീർത്ത് പൂർണ്ണ കാഴ്ച ശക്തി അവർക്ക് അല്ലാഹു തആല തിരിച്ചു കൊടുക്കുമാറാവട്ടെ. അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകം ജയിലിൽ കുടുങ്ങി കിടക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു തആല ബുദ്ധിമുട്ടൊക്കെ തീർത്ത് ജീവിതത്തിൽ നിന്ന് മോചനം അല്ലാഹു പ്രദാനം ചെയ്ത് കൊടുക്കുമാറാവട്ടെ. ഉമ്മാക്ക് വേണ്ടി വാക്കുട്ടി എത്തിച്ചു കഴിഞ്ഞു. ഉമ്മാക്ക് വേണ്ടി എത്തിച്ചുകൊണ്ട് ക്യാൻസർ രോഗികളുണ്ട്. ജോലി ഗൾഫിലെ വാഹനത്തിൻ്റെ ജോലിയാവാൻ എത്തിച്ചുകൊണ്ട് അല്ലാഹു തആല ജോലിയൊക്കെ വാഹനത്തും വർക്കത്തും പ്രദാനം ചെയ്ത് കൊടുക്കുമാറാവട്ടെ. ഇതേപോലെ തന്നെ ഒരാൾ അദ്ദേഹത്തിൻ്റെ ശ്വാസതടസ്സമായിട്ട് അല്ലാഹു തആല അദ്ദേഹത്തിൻ്റെ ശ്വാസതടസ്സവും ഡോക്ടർമാരാവട്ടെ തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. ബഹ്റൈനിൽ നിന്നും കാന്തപുരത്തുള്ള ഒരു സഹോദരൻ പലവിധാസങ്ങളോട് പ്രയാസപ്പെടുന്നുണ്ട്. അദ്ദേഹത്തിൻ്റെ പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. സാലിഹി നിസാമിൻ്റെ അമ്മാവൻ ക്യാൻസറായി ബുദ്ധിമുട്ടും പ്രയാസവും തീർത്ത് പൂർണ്ണ ആഫിയത്ത് പ്രദാനം ചെയ്ത് കൊടുക്കുമാറാവട്ടെ. ഒരുപാടാണ് ഒരുപാടത്തുള്ള നേഹാപത്തും 5 വയസ്സാണ്. ആ കുട്ടീൻ്റെ ക്യാൻസർ ശിഫിയായി കൊടുക്കുമാറാവട്ടെ. 5 മാസത്തോളമായി വിവിധ ഹോസ്പിറ്റലിലാണ്. അല്ലാഹുവിന്റെ പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. ദക്വാൻ എന്ന വിദ്യാർത്ഥി നിരന്തരം ഊരവേദന ചെറിയ കുട്ടിയാണ്. അല്ലാഹുവിന്റെ പ്രയാസം തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. നാളെ ഓപ്പറേഷന് വിധേയനായ ബഷീറുകാർക്കാണ് പ്രത്യേകിച്ചിട്ട് അല്ലാഹുവിന്റെ ബുദ്ധിമുട്ടൊന്നും ഇല്ലാതെ രൂപത്തിൽ ഓപ്പറേഷൻ അല്ലാഹുവിന്റെ സക്സസ്സായി കൊടുക്കുമാറാവട്ടെ. ശനിയാഴ്ച സർജറി നടത്തുന്ന മറ്റൊരാൾ ചെയ്യാൻ ബുദ്ധിമുട്ടില്ലാതെ സർജറി എളുപ്പമായി കൊടുക്കുമാറാവട്ടെ. കാലുവേദന കൊണ്ട് നടക്കാൻ പറ്റാത്ത മറ്റൊരു വിദ്യാർത്ഥി വലിയ കുട്ടിക്കാണ് സുഖമായ ബുദ്ധിമുട്ടിൽ തീർത്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. സുഖമില്ലാതെ നമ്മുടെ മഹലിലെ മൊഹീദ്ദീൻ മുസ്ലിയാനിലെ വീട്ടിലാണ് പൂർണ്ണ ആഫിയത്തോടെ ചെയ്തു കൊടുക്കുമാറാവട്ടെ. ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹു തആല അവർക്കും നമുക്കുമൊക്കെ പൂർണ്ണ ആഫിയത്തും ദീർഘായുസ്സും അല്ലാഹു തആല തന്ന് അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് റബ്ബിൽ ആലമീൻ.
اللهم صل وسلم على رسولك وحبيبك وعبدك سيدنا محمد وعلى آله وصحبه سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم بارك على سيدنا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد صلاة تنجينا بها من جميع الأحوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات وسلم تسليما كثيرا اللهم اجعل ثواب ما قربناه وما صليناه وما سلمناه وما مدحناه وما تصدقناه هدية منا إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم اللهم أحينا مستمسكين بطاعته ومحبته وأميتنا على سنته وجماعته اللهم أدخلنا معه الجنة فإنه أول من يدخلها وأنزلنا معه في وصولها فإنه أول من ينزلها اللهم ارحمنا به اللهم ارحمنا به يوم يستشفي به الخلائق فترحمها اللهم وإلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين خاصة إلى حضرة هذا الولي العظيم المدفون في هذا المقام الكريم قدس الله سره اللذيذ وإلى حضرات أرواح أبيه وأمه وجده وجدته وإخوته وأخواته وأساتذته ومشايخه وأصدقائه وأحبائه ومن نفعوا هواليه من أهل الخير كلهم وإلى حضرات من انتفعنا بعلومهم لا سيما إلى حضرات أساتذتنا الكرام نور الله مراقبهم اللهم زد هذا الولي ولهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم اللهم أعلي درجاتهم اللهم انفعنا بعلوم هذا الولي وبعلومهم اللهم أمدنا بمدد هذا الولي وبأمدادهم اللهم حمنا بحماية هذا الولي وبحماياتهم اللهم أفضل علينا اللهم أفضل علينا وعلى والدينا وعلى أولادنا وعلى أحفادنا وعلى من حضروا في هذا المجلس من فيوضات هذا الولي ومن فيوضاتهم واسلك إلى مسالك طريقاتهم اللهم انصرنا بنصرتهم يا خير الناصرين اللهم ربنا إنك تعلم ما في ضمائرنا وما في نفوسنا وما نتركه بلا تفسير ولا بيان فقد كلها يا قاضي الحاجات اللهم ربنا إنك تعلم جميع بلياتنا وآفاتنا ومصيباتنا فاغفر كلها يا دافع البليات اللهم ربنا إنك تعلم أعداءنا وأعداءك وأعداء الإسلام والمسلمين اللهم ربنا إنك تعلم أعداء إخواننا المستضعفين المسلمين في فلسطين اللهم دمرهم يا جبار اللهم شتت شملهم اللهم فرق جمعهم اللهم اجعل الدائرة عليهم اللهم زلزل أقدامهم وخالف بين كلماتهم وإنا نجعلك في نفورهم اللهم مضيقهم كل ممزق اللهم أقلل عددهم اللهم انصرنا عليهم يا خير الناصرين اللهم ربنا إنك تعلم أمراضنا وأمراض مرضانا وأمراض والدينا وأولادنا وأحفادنا
وأمراض من أوصانا بالدعاء ظاهرية وباطنية وقلبية وشيطانية وروحانية وجنية وجسمانية فاشف كلها اللهم اشف كلها يا شافي الأمراض بحق هذا الولي العظيم وبحقوق هؤلاء الكرام المذكورين أرحم الراحمين രാജസീനായ മാലിക്കുൽ മുലൂക്കായ ജബ്ബാറായ റബ്ബേ, ഞങ്ങൾ നിന്റെ മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാരെ സമീപത്തിൽ വെച്ചുകൊണ്ട് നിന്റെ ഹബീബിന്റെ പേരിൽ ഒരുപാടും സലാത്തുകളും മറ്റ് അധികാരങ്ങളും അതികളൊക്കെ മുന്നണിച്ച് വെള്ളിയാഴ്ച പത്തായ രാവിൽ നിന്നിലേക്ക് ഞങ്ങൾ ഉയർത്തിയ കൈകൾ നീ ഹായിമായി തട്ടിക്കളയുകയല്ലോ. പ്രച്ചോനെ റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെ സദസ്സിനെ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ, കബൂലിയത്തുള്ള സദസ്സാക്കണേ റബ്ബേ. നിന്റെ മഹാന്മാർക്ക് കൊടുക്കുന്ന ആനുകൂല്യങ്ങളൊക്കെ ഞങ്ങൾക്കും ഞങ്ങളെ സദസ്സിന് നീ പ്രദാനം ചെയ്തു തരണേ റബ്ബേ. പ്രച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, സാധുക്കളാണ് റബ്ബേ, ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ ചെയ്തു പോയിട്ടുണ്ട്. കറ പുരണ്ട കൈകളാണിത്. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ദോഷങ്ങൾ പൊറുക്കാത്ത സാഹചര്യത്തിൽ ഞങ്ങൾക്ക് നീ മരണം തരല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, ഞങ്ങളുടെ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ ദോഷങ്ങളും ഞങ്ങൾക്ക് നീ മുട്ടുകൊടുത്ത് മാഫാക്കി തരണേ റബ്ബേ. ദോഷത്തിലേക്കുള്ള ചാൻസുകളൊന്നും ഞങ്ങൾക്ക് നീ തരല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ദോഷത്തിന്റെ കസറത്ത് കാരണത്താൽ ഞങ്ങളെ അഴുതാകിന് ഞങ്ങളിൽ ഒരു സൗകര്യം ചെയ്തു കൊടുക്കല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, നാടുകളിലൊക്കെ പ്രശ്നങ്ങളാണ്. പ്രത്യേകിച്ച് ഇന്ത്യ രാജ്യത്ത് SIR-ന്റെ ഒരുപാട് റഹ്മാനായ റബ്ബേ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നേരിട്ടുകൊണ്ടിരിക്കുകയാണ്. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ നന്ദികേട് കൊണ്ടോ ഞങ്ങളുടെ ദോഷങ്ങൾ കാരണത്താലോ ശത്രുക്കളിൽ ഞങ്ങൾക്കൊരു സൗകര്യം നീ ചെയ്തു കൊടുക്കണ്ടേ റബ്ബേ. പഠിച്ചോനെ, ഞങ്ങൾ മോശക്കാരാണെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ താങ്ങും തണലുമാകണേ റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, ഒരു സ്ഥലത്തും ഞങ്ങൾ ആരെയും നീ വഷളാക്കല്ലേ റബ്ബേ, കുറവാക്കല്ലേ റബ്ബേ. പ്രായം കൂടുന്നതിനനുസരിച്ച് വിവാദത്തിലുള്ള അടുപ്പിക്കണേ റബ്ബേ. നിത്യരോഗികളാക്കല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ മൗത്ത് വരെ ആഫിയത്തിൽ ആക്കണേ റബ്ബേ. സുജൂദ് മുടങ്ങിപ്പോകുന്ന രോഗങ്ങളോ പ്രയാസങ്ങളോ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നീ തരല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, ശരീരത്തിൽ അവശത അനുഭവിച്ചു കൊണ്ടിരിക്കുന്ന പലരും ഞങ്ങളിലുണ്ട്. പല പല വേദനകളും പ്രയാസങ്ങളും പഠിച്ചവനെ, ഓക്കക്കുറവ്, ശ്വാസം മുട്ടിന്റെ കുഴപ്പം, പല നിലക്കുള്ള വിഷമങ്ങളുമായി ക്ഷീണം ഒരു ഭാഗത്ത്. റഹ്മാനും റഹീമുമായ റബ്ബേ, ഇതൊന്നും ഞങ്ങളുടെ ഫർദ് നിസ്കാരത്തിന് നീ ഒരു തടസ്സമാക്കല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, മൗത്ത് വരെ മരിക്കുന്നത് വരെ നെറ്റിത്തടം ഭൂമിയിൽ വെച്ച് സുജൂദ് ചെയ്ത് നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ചെയ്യണേ റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, ആഫിയത്ത് മൗത്ത് വരെ നിലനിർത്തി തരണേ റബ്ബേ. സാധുക്കളാണ് പഠിച്ചവനെ, ഞങ്ങളെ കൽബുകളൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ റബ്ബേ. കൽബുകളൊക്കെ നന്നാക്കി തരണേ റബ്ബേ. ശുദ്ധ കൽബുകളാക്കണേ റബ്ബേ. ഞങ്ങളെ കൽബുകളൊക്കെ നീ സംസ്കരിക്കണേ റബ്ബേ. കിബറും തകബ്ബുറും ഞങ്ങളിൽ നിന്ന് ഒഴിവാക്കി തരണേ റബ്ബേ. റിയാദ് ഖഫിയും ജലിയും ഞങ്ങളിൽ നിന്ന് എടുത്തു കളയണേ റബ്ബേ. റഹ്മാനായ രാജസീതായ റബ്ബേ, അസൂയയും പോരും ഡമ്പുമൊന്നും ഞങ്ങളൊക്കെയുള്ള അടുപ്പിക്കല്ലേ റബ്ബേ. റഹ്മാനും റഹീമുമായ റബ്ബേ, പഠിച്ചവനെ, വഞ്ചകരിലും ചതിയന്മാരിലും കൊടുത്തല്ലേ റബ്ബേ. ഒറ്റുകാരിൽ കൊടുത്തല്ലേ റബ്ബേ. സമുദായത്തിൽ ഫിത്നയും ഫസാദും ഉണ്ടാക്കുന്നവരിൽ കൊടുത്തല്ലേ റബ്ബേ. റഹ്മാനായ രാജസീതായ റബ്ബേ, നന്ദിയുള്ള അടിമകളാക്കണേ റബ്ബേ. തവക്കുൽ ഞങ്ങളെ കൂടെ പുറപ്പാക്കി തരണേ റബ്ബേ. ചെയ്യുന്ന പ്രവർത്തനങ്ങളിലൊക്കെ ഇഖ്ലാസ് പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, ഇസ്തിഖാമയും യഖീനും ഞങ്ങൾക്ക് നീ നിലനിർത്തി തരണേ റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, റഹ്മാനായ റബ്ബേ, സ്വാഭിനികളിലും ശാക്കിനികളിലും കൊടുത്തണേ റബ്ബേ. നിന്റെ ഖദാ കൊണ്ട് തൃപ്തിപ്പെടുന്ന ഭാഗ്യവാന്മാരായ മുത്തഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ കൊടുത്തണേ റബ്ബേ. സൂആയ ഖദാകൾ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ റബ്ബേ. കടുത്ത പരീക്ഷണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ തരണേ റബ്ബേ. എല്ലാവിധ ബലാല്, മുസീബത്ത്, ആഫത്ത്, ഇടങ്ങേറ്, ഫിത്ന, ഫസാദിൽ നിന്ന് ഞങ്ങളെയും അഹലുകാരെയും കാക്കണേ റബ്ബേ. ഉള്ളത് കൊണ്ട് തൃപ്തിപ്പെടുന്ന മുത്തഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും അഹലുകാരെയും നീ പെടുത്തണേ റബ്ബേ.
ഞങ്ങളെ ആവശ്യങ്ങൾക്ക് മറ്റൊരാളുടെ മുമ്പിൽ കൈനീട്ടേണ്ട അവസ്ഥ തരല്ലേ റബ്ബേ. ഈമാൻ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന രൂപത്തിലുള്ള ദാരിദ്ര്യങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ ഞങ്ങളുടെ നാവുകളൊക്കെ ദിക്ർ കൊണ്ടും സലാബ് കൊണ്ടും തൃപ്തിപ്പെടുത്തണേ റബ്ബേ. ഈമാൻ കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളെ ഭംഗിയാക്കി തരണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, ഗീബത്തും നമീമത്തുകളൊക്കെ ഞങ്ങളുടെ അമലുകൾ നഷ്ടപ്പെട്ടു പോകുന്ന ഫസാദൊക്കെ പറയുന്ന കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ ആരെയും നീ പെടുത്തല്ലേ റബ്ബേ. സാഹിര്യങ്ങളെ സിഹിറ്, കണ്ണാറന്മാരെ കണ്ണേറ്, ഇതൊക്കെ ഞങ്ങളെയും അധികാരിയും നീ കാക്കണേ റബ്ബേ. സ്ഥാപനങ്ങളെയും ഞങ്ങളുടെ ഏർപ്പാടുകളെയും ഒക്കെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ റബ്ബേ. അർഹമർവാഹിമായ രാജസംഗീതായ റബ്ബേ, സാധുക്കളാണ് കേട്ടോ, പാപങ്ങളാണ് റഹ്മാനായ റബ്ബേ. റഹ്മാനായ രാജസംഗീതായ റബ്ബേ, സാധുക്കളാണ് ഞങ്ങളുടെ മക്കളെ നീ നന്നാക്കി തരണേ റബ്ബേ. ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ നേരിടുന്ന ഏത് നിലക്കും ഫസാദായി പോകാൻ പറ്റുന്ന ഒരു കാലത്തിലാണ് ഞങ്ങൾ ജീവിക്കുന്നത്. ഞങ്ങളെ മക്കളെ നീ സ്വാധീനങ്ങളെ കൊടുത്തിപ്പെടുത്തണേ റബ്ബേ. ഞങ്ങളെയും അവരെയും നിസ്കരിക്കുന്നവരുടെ സിനിമകൾക്ക് തരണേ റബ്ബേ. മക്കളെ കൊണ്ട് ഞങ്ങൾക്കോ ഞങ്ങളെ കൊണ്ട് മക്കൾക്കോ ഒരു പേരുദോഷം വരുത്തില്ലേ റബ്ബേ. അവരെയും ഞങ്ങളെയും ഹൈറ് കൊണ്ട് നീ അടുപ്പിച്ചു തരണേ റബ്ബേ. ഷർറിൽ നിന്ന് അവരെയും ഞങ്ങളെയും നീ ഒഴിവാക്കി തരണേ റബ്ബേ. അർഹമർവാഹിമായ രാജസംഗീതായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ മക്കളുടെ കൂട്ടത്തിൽ പഠിക്കുന്നവരുടെ സദസ്സിലെമ്പാടും പഠിക്കുന്ന മക്കളുണ്ട്. പഠിച്ചവരെ, ബഹുമാനപ്പെട്ടവരെ, നേതൃത്വത്തിൽ തദ്ബീറിലായി ഇവിടുത്തെ പല സ്ഥാപനങ്ങളിലും പഠിക്കുന്ന മക്കളുണ്ട്. അവർക്കും ഞങ്ങളുടെ മക്കൾക്കൊക്കെ ഓർമ്മശക്തിയും ബുദ്ധിശക്തിയും പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. പരീക്ഷകളിലൊക്കെ നല്ല റാഹത്തുള്ള വിജയം പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. റഹ്മാനായ റബ്ബേ, അവരെയും ഞങ്ങളെയും മക്കളെയും ഭാവിയൊക്കെ റാഹത്തും സന്തോഷവും ഉള്ളതാക്കി തരണേ റബ്ബേ. ആ കൂട്ടത്തിൽ ജോലിയില്ലാത്തവരുണ്ട് പഠിച്ചവനെ, ലായിക്കായ ജോലി കൊടുക്കണേ റബ്ബേ. ലായിക്കായ ജോലി കൊടുക്കണേ റബ്ബേ. ജോലി ഉള്ളവരുണ്ട്, അവരെയും ഞങ്ങളെയും ജോലിയിൽ ബർക്കത്ത് പ്രദാനം ചെയ്ത് തരണേ റബ്ബേ. പഠിച്ചാലേ ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ കച്ചവടക്കാരുണ്ട്, കൃഷിക്കാരുണ്ട്, വാഹനക്കാരുണ്ട്, യാത്രക്കാരുണ്ട്, അധ്യാപകരുണ്ട്, തൊഴിലാളികളുണ്ട്, പല പല ബിസിനസ് ചെയ്യുന്നവരുണ്ട്. പഠിച്ചവനെ, അവരുടെയും ഞങ്ങളുടെയും എല്ലാ മേഖലയിലും നീ ബർക്കത്ത് ചെയ്തു തരണേ റബ്ബേ. നിന്റെ ബർക്കത്ത് അവരിൽ നിന്നും ഞങ്ങളിൽ നിന്നും എടുത്തു കളയല്ലേ റബ്ബേ. റഹ്മാനായ രാജസംഗീതായ റബ്ബേ, ഒരുപാട് ആളുകൾ കടം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടാകുന്നവരുണ്ട്. പഠിച്ചവനെ ഞങ്ങളെയും അവരെയും കടക്കാരായി നീ മരിപ്പിക്കില്ലേ റബ്ബേ. കടം കൂട്ടാൻ വേണ്ടി വീടും പറമ്പും ഒക്കെ വിൽക്കാൻ വെച്ചവരുണ്ട്, ജപ്തി നേരിടുന്നവരുണ്ട്. പഠിച്ചവനെ, വിഷമിക്കുന്ന പല ആളുകളുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, കാശ് കൊടുക്കാനുള്ളത് കൊണ്ട് മര്യാദക്ക് മിണ്ടാൻ പോലും മടിക്കുന്ന ആളുകളുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെ കടങ്ങളൊക്കെ വീടാനുള്ള മാർഗങ്ങൾ നീ എളുപ്പമാക്കി തരണേ റബ്ബേ. റഹ്മാനും റഹീമുമായ റബ്ബേ, കടക്കാരായി അവരെയും ഞങ്ങളെയും നീ മരിപ്പിക്കണ്ടേ റബ്ബേ. പല ആളുകളും കാശ് വാങ്ങിച്ചിട്ട് തരാതിരിക്കുന്ന പറ്റിച്ചു പോയ ആളുകളുണ്ട്. പഠിച്ചവനെ, അങ്ങനെ വിഷമിക്കുന്ന എത്രയോ ആളുകൾ വാങ്ങി ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അവർക്കും ഞങ്ങൾക്കുമൊക്കെ തരാനുള്ള കാശ് തരാനുള്ളവർക്ക് അതിന്റെ മാർഗം നീ എളുപ്പാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. അത് തരാനുള്ള മനസ്സും തോന്നിപ്പിക്കണേ റബ്ബേ. പുറം നാടുകളും മറ്റുമൊക്കെ ജയിലും മറ്റും കുടുങ്ങിക്കിടക്കുന്ന വിഷമിക്കുന്നവരുണ്ട്. പഠിച്ചവനെ, അവരൊക്കെ നീ മോചിതരാക്കണേ റബ്ബേ. ഭാര്യയും കുടുംബവുമായി തെറ്റിപ്പിരിഞ്ഞവര്, കേസ് നടക്കുന്നവര്, സാമ്പത്തികമായ കേസ് നടക്കുന്നവര്, കുടുംബപരമായ കേസ് നടക്കുന്നവര്, പല രൂപത്തിൽ സ്വത്ത് തർക്കമായ കേസ് നടക്കുന്നവര് പലരും വാങ്ങി ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. പഠിച്ചവനെ, അവർക്കൊക്കെ ഹൈറിന്റെ മാർഗം നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. ഭാവി റാഹത്തുള്ളതും സന്തോഷത്തിലുമായി കൊടുക്കണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, റഹ്മാനായ റബ്ബേ, മക്കളില്ലാത്ത ഒരുപാട് ആളുകൾ വാങ്ങി ഏൽപ്പിച്ചിട്ട് അവർക്ക് നീ മക്കളെ കൊടുക്കണേ റബ്ബേ. ആണിനെ വേണ്ടവർക്ക് ആണും പെണ്ണിനെ വേണ്ടവർക്ക് പെണ്ണുമായി പ്രദാനം ചെയ്ത് കൊടുക്കണേ റബ്ബേ. വിവാഹപ്രായം എത്തി നിൽക്കുന്ന ആമക്കളും പൊമ്മക്കളും ഉള്ള പലരും കൊണ്ട് പഠിച്ചവനെ വിവാഹം ഏൽപ്പിച്ചവർ ഈ സദസ്സിൽ വന്നവരുണ്ട്. അവർക്കൊക്കെ ലൈഫായ ബന്ധങ്ങൾ നീ അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ റബ്ബേ. ഗർഭിണികൾക്കൊക്കെ പൂർണ്ണ സുഖപ്രസവം പ്രദാനം ചെയ്തു കൊടുക്കണേ റബ്ബേ. പല പല രോഗങ്ങൾ കൊണ്ട് വിഷമിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് ഞങ്ങളിൽ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെയും അവരെയും രോഗങ്ങൾക്കൊക്കെ നീ ആഴ്ചയിലും കാമിലുമായ ശിഫ പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ, ക്യാൻസർ രോഗികൾ ഒരുപാടുണ്ട്, ഡയാലിസിസ് നേരിടുന്നവരുണ്ട്. പഠിച്ചവനെ, അതേ പ്രകാരം തന്നെ
യൂറിക് ആസിഡിന്റെ രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവര് റഹ്മാനായ റബ്ബേ സ്ട്രോക്കിന്റെയും ബ്ലോക്കിന്റെയും അസുഖം വന്നു ഹോസ്പിറ്റലിലും മറ്റും കിടക്കുന്നവരെ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. ശരീരത്തിന്റെ പല ഭാഗത്ത് മുഴ വന്ന് വിഷമിക്കുന്നവര് പഠിച്ചോനെ ഹാർട്ട് കംപ്ലൈന്റുകാര് ഇങ്ങനെ ഒരുപാട് ശരീരത്തിന്റെ പല ഭാഗത്തും വേദന കൊണ്ട് വിഷമിക്കുന്നവര് ഊരവേദന സഹിക്കാൻ പറ്റാതെ വിഷമിക്കുന്നവര് പഠിച്ചോനെ റഹ്മാനായ റബ്ബേ വയറുവേദന മനസ്സിലായി വിഷമിച്ചിരിക്കുന്നവർ ഇങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ പഠിച്ചോനെ റഹ്മാനായ റബ്ബേ അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ പൂർണ്ണ ആയുഷ്യത്ത് പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. രോഗങ്ങൾക്കൊക്കെ നീ ആജിലായ കാമിലായ ശിഫ പ്രദാനം ചെയ്തു കൊടുക്കണേ റബ്ബേ. ഈ മനുഷ്യനൊന്നും മരിച്ചാൽ നന്നായിരുന്നു കുടുംബങ്ങൾ പോലും ആശിച്ചു പോകുന്ന മാരകമായ രോഗങ്ങളാക്കല്ലേ റബ്ബേ. സൗണ്ട് സംബന്ധമായ രോഗങ്ങൾ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്, വലിയ സംബന്ധമായ രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടാകുന്നവരുണ്ട്. അവർക്കൊക്കെ നീ പൂർണ്ണ ശിഫ പ്രദാനം ചെയ്തു കൊടുക്കണേ റബ്ബേ. രാജസീതായ റബ്ബേ, ഞങ്ങൾ ജീവിച്ചിരിക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരു അവയവം മുറിച്ചു മാറ്റപ്പെടുന്ന രോഗാവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നീ തരണ്ടേ റബ്ബേ. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, ശ്രദ്ധേപ്രകാരം തന്നെ ഷുഗറും പ്രഷറും മൂത്ത് വിഷമിച്ചു പോയ വേദന അവരുടെ ശരീരത്തിൽ ഒരു അവയവം മുറിച്ചാൽ പോലും അറിയാത്ത എത്രയോ ആളുകൾ ദുആ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. പഠിച്ചവനെ ആ പ്രയാസങ്ങളൊക്കെ അവർക്ക് നീ തീർത്തു കൊടുക്കണേ റബ്ബേ. മാരകമായ രോഗങ്ങളുടെ വല്ല വൈറസുകളും ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ ഉണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ അറിയാത്ത രൂപത്തിൽ അത് ഞങ്ങൾക്ക് നീ ഒഴിവാക്കി തരണേ റബ്ബേ. മായ രാജസീതായ റബ്ബേ, പ്രായം കൂടുന്നതിനനുസരിച്ച് വാത്തുള്ള അടുപ്പിക്കണേ റബ്ബേ. നല്ല നല്ല സ്വാലിഹായ മനുഷ്യന്മാരെ ഞങ്ങളിലേക്കും ഞങ്ങൾ അവരിലേക്കും അടുപ്പിക്കണേ റബ്ബേ. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, സുഹൃത്ത് കൊണ്ട് മാത്രമേ രക്ഷപ്പെടാനുള്ള മാർഗം കാണുന്നുള്ളൂ. നല്ല സ്വാധീനങ്ങളുമായി ഞങ്ങളെ നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റബ്ബേ. മരിക്കുന്നത് വരെ മഹാന്മാരെ ഖാതിമീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ കൊടുത്തണേ റബ്ബേ. പഠിച്ചവനെയും മൗത്ത് വരെ ഞങ്ങളുടെയും മക്കളുടെയും സുന്നത്തിയമായി തന്നെ ഖാതിമീങ്ങളാക്കി തരണേ റബ്ബേ. വിദഅിയത്തും ദലാലിയത്തും ഞങ്ങളെ തൊട്ട് നീ അകറ്റിക്കളയണേ റബ്ബേ. റഹ്മാനായ രാജസീതായ റബ്ബേ, ഇക്കൊല്ലം ഹജ്ജിനും നോക്കും അപേക്ഷിച്ച പലരുമുണ്ട്. അവർക്കൊക്കെ റാഹത്തായ നിലക്ക് അമലുകളൊക്കെ ചെയ്ത് തിരിച്ചു വരാൻ തൗഫീഖ് ചെയ്തു കൊടുക്കണേ റബ്ബേ. വിദൂരമല്ലാത്ത ഭാവിയിൽ സാധുക്കളായ ഞങ്ങൾക്കും തൗഫീഖ് ചെയ്തു തരണേ റബ്ബേ. റഹ്മാനായ രാജസീതായ റബ്ബേ, ഒരുപാട് ആളുകൾ ബഹുമാനപ്പെട്ടവരെ ഹദ്റത്തിൽ വെച്ചുകൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. റസീവർമാർ വശം ധാരാളം ആളുകളെ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. വിവിധ കൗണ്ടറുകളിൽ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. യതീംഖാനയിലേക്ക് ഭക്ഷണം കൊടുത്തുകൊണ്ട് ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, ഇവിടുത്തെ ഖാതിമീങ്ങൾ വശം ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ, ഇങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ അവർക്കും ഞങ്ങൾക്കുമുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ മനസ്സിലാക്കി തരണേ റബ്ബേ. എല്ലാവിധ ബുദ്ധിമുട്ടുകളും പ്രയാസങ്ങളും അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ തീർത്തു തരണേ റബ്ബേ. രോഗങ്ങൾക്കൊക്കെ നീ പൂർണ്ണ ശിഫ പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. റഹ്മാനും റഹീമും രാജസീകരമായ റബ്ബേ, ഒരു സ്ഥലത്തും അവരെയും ഞങ്ങളെയും നീ മാനം കെടുത്തില്ലേ റബ്ബേ. പഠിച്ചവനെ ഞങ്ങളുടെ വന്യരായ ഉസ്താദുമാർ, മാതാപിതാക്കൾ, ഭാര്യാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, സഹോദരങ്ങൾ, സഹോദരിമാര് പലരും ഞങ്ങളിൽ നിന്നും മരിച്ചു പോയിട്ടുണ്ട്. പഠിച്ചവനെ ഞങ്ങൾ ഈ സഹോദരിമാരെ പല ഭർത്താക്കന്മാര് പലരും ഞങ്ങൾക്കൊപ്പമില്ല. റഹ്മാനും റഹീമുമായ റബ്ബേ, അവർക്കും ഞങ്ങൾക്കും മഗ്ഫിറത്തും മർഹമത്തും പ്രദാനം ചെയ്തു തരണേ റബ്ബേ. അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ നഈമിൽ ഒന്നിപ്പിക്കണേ റബ്ബേ. ഹിസാബില്ലാതെ സ്വർഗ്ഗം കിട്ടുന്ന കൂട്ടത്തിലും അവരെയും ഞങ്ങളെയും കൊടുത്തണേ റബ്ബേ. വലത്തെ കയ്യിൽ കിതാബ് കിട്ടപ്പെടുന്ന ഭാഗ്യവാന്മാരായ ആണുപെണ്ണുങ്ങളിലും കൊടുത്തണേ റബ്ബേ. യേശുവിനെ സിറാത്തുപാലം അതിൽ വേഗം മുട്ടുകിടക്കുന്ന ഭാഗ്യശാലികളാക്കണേ റബ്ബേ. ഫരീഖുൻ ഫിൽ ജന്ന എന്ന ടീമിലും പെടുത്തണേ റബ്ബേ. യേശുവിനെ ചീർത്തി തന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്. എത്രയോ ആണുങ്ങളും പെണ്ണുങ്ങളും പല രൂപത്തിൽ തന്നിട്ടുണ്ട്. പായസമായും അപ്പമായും റഹ്മാനെ പല മധുരങ്ങളായും തന്നിട്ടുണ്ട്. പല ആവശ്യങ്ങൾ അവർ എഴുതി അറിയിച്ചിട്ടുണ്ട്. മുഴുവനും കബൂലാക്കണേ റബ്ബേ. അവരുടെയും ഞങ്ങളുടെയും എല്ലാ ആഗ്രഹങ്ങളും അറിയുന്ന റബ്ബാണ്. മുഴുവൻ ബഹുമാനപ്പെട്ടവരെ ഹക്കുകൊണ്ട് നീ പൂർത്തിയാക്കി തരണേ റബ്ബേ. യേശുവിനെ റഹ്മാനായ റബ്ബേ, സാധുക്കളാണ് ചോദിക്കാൻ അറിയാനില്ല എങ്കിലും നരകത്തിൽ കടത്താത്ത രൂപത്തിൽ ഞങ്ങൾക്ക് നീ സ്വർഗം തരണേ റബ്ബേ. സ്വർഗം തരണേ റബ്ബേ. സ്വർഗം തരണേ റബ്ബേ. ഈ സമുദായത്തിന് നീ ഒന്നിപ്പിക്കണേ റബ്ബേ.
സമുദായം ചിഹ്ന ഭിന്നമായി കൊണ്ടിരിക്കുകയാണ്. നീ കാക്കണേ റബ്ബേ. ഉലമാഹിന്റെയും ഉമറായിന്റെയും വടക്കൊക്കെ നീ ഐക്യം പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. ഞങ്ങളെ ഭിന്നിപ്പിക്കാൻ ശ്രമിക്കുന്നവർക്ക് നീ നിരാശ പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. امين برحمتك يا ارحم الراحمين بفضلك. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على